السلام عليكم ورحمة الله، مرحبا بكم في قناة الرياضات والإحصاء ماثماتكس اند ستاتستكس. إن شاء الله الليلة هنشوف مع بعض التفاضل. زي ما انتوا عارفين احنا زمان عرفنا الدالة عبارة عن شنو. أي دالة عبارة عن مثلا أخدناها واي بيساوي اف اوف اكس، فبالتالي عبارة عن علاقة بين متغيرين اكس ان واي. الواي عبارة عن متغير تابع والاكس عبارة عن متغير مستقل. And we write it in the form y equals f of x. طيب في الحالة دي لو عندنا y بيساوي f of x، فبالتالي حرمز للتفاضل برمز شنو؟ برمز y dash or d by dx for f of x أو dy by dx أو f dash of x. دي كلها عبارة عن شنو؟ رموز للتفاضل. طيب يا شباب، عندنا عبارة عن بعض خواص التفاضل قبل ما نخش فيه. عبارة عن شنو؟ مثلا لو عندنا d by dx بالنسبة ل f of x plus or minus g of x، this equals d by dx for f of x plus or minus d by dx for g of x. ده عبارة عن شنو؟ الخاصية بتاعت ال addition and subtraction for the derivative of functions. Okay. Also we have d by dx for a times f of x equals we let here a is a common factor times d by dx for f of x. This equals the a d by dx for the function f of x. ممكن اطلع شنو ال a outside the derivative. Okay. Then the first rule for derivatives او اول قاعدة في التفاضل بتاعتنا عبارة عن شنو؟ d by dx for the function a times x to the power of n equals a times n times x to the power of n minus 1. طيب يا شباب دي عبارة عن شنو؟ أول قاعدة فيها التفاضل بالنسبة لإيه؟ التفاضل بتاع كسيرات الحدود for the polynomial functions d by dx for a أو تفاضل الدالة بتاعتنا a في x و c n بيساوي a في n x و c n minus 1. طيب هعمل شنو يا شباب؟ هنزل الـ n بتاعتي واطرح منها 1، أو هنزل القوة اللي فوق واطرح منها شنو؟ واطرح منها 1. دي عبارة عن تفاضل كسيرات الحدود أو لأي دالة x و c n، أو حتى ممكن تكون دالة جذرية x يساوي قوة لأن ما شرط تكون شنو في الحتة أو الدالة دي، بس عبارة عن شنو الصورة لازم تكون شنو x و c n ال n element real numbers. أوكي so also we have d by dx for a equals 0. Why? Because a is constant, then the derivative of any constant is equals to 0. Okay. Then we have two rules. The first rule a x to c n equals the derivative of this function equals a n x to the power of a minus 1, and the derivative of any constant is equals to 0. Also we have d by dx for a times x like this d by dx for a times x equals a d by dx for a times x also here equals a equals a. Why? Because the derivative of x equals when 1 times a equals a and a is constant. Okay. طيب هنمشي مع بعض نشوف الاكزامبلز. We have the following examples. Find the following derivative for the find the derivative for the following functions d by dx for 3x to the power of 4 plus square root of x plus 2 over x to the power of 5 minus 7. جدا تفاضل الدالة بتاعتنا شنو؟ d by dx اللي 3x يساوي 4 زائد الجذر التربيعي لx زائد 2 على x يساوي 5 ناقص 7. ما عليك الا هننزل هو بتاعتنا الاربع هنضربها في 3 تبقى كم؟ تبقى 12. و x جذر x معناها هتكون شنو؟ هتكون x و c نص او x to the power of half plus 2 over x to the power of 5 minus 7. معناها هتكون x اس نص، هننزل النص تطرح من النص واحد تبقى سالب نص، والاكس اس 5 ترفعها فوق تبقى كم؟ اكس اس سالب 5 تضربها في الاثنين تبقى سالب سالب 10 مضروب في اكس اس سالب 6 ناقص كم؟ ناقص 7. طيب يا شباب الكلام ده بيساوي لنا ان شنو؟ دي باي دي اكس ممكن اصلحها يا شباب تبقى شنو؟ دي باي دي اكس على 3x to the power of 4 plus x to the power of half plus 2x to the power of negative 5. Why? Because 1 over x to the power of 5 equals x to the power of negative 5 minus 7. This equals the derivative of 3, this derivative of this function equals 12x cube plus half x to the power of negative half minus 10x to the power of minus 6. Why? Because minus 6 minus half minus 1 equals minus 6, and the derivative of negative 7 equals 0. Why? Because negative 7 is constant
then the derivative of any constants equals to zero. طيب يا شباب، معناها يا شباب التفاضل بتاع شنو؟ 3x اس 4 معناها هتكون بيساوي 12 اكس. طيب كيف؟ نزلت ال 4 مع ال 3 بقت 12، تبقى 12 اكس اس 3 زائد نص، هنزل النص بتاعي واطرح من النص 1 تبقى سالب نص، وانزل ال 5 سالب ال 5 تبقى مع ال 2 تبقى سالب 10، واطرح من سالب ال 5 كم؟ 1 تبقى سالب 6. وتفاضل السبعه عباره عن ثابت، تفاضل السبعه بصفر. ليه؟ لانه ثابت كونستانت. تمام. طيب نجي للديريفيتيف اوف تراجمتريك فانكشنز او تفاضل الدوال المثلثيه. طيب يا شباب عندنا اي داله مثلثيه عاوز افاضلها. طيب الدوال المثلثيه عباره عن شنو؟ عباره عن ساين كوساين تان كوتان سيك ان كوسيك. طيب اي داله مثلثيه عاوز افاضلها تفاضل فيها زاويه وفيها نسبه. مثلا عندنا ساين يو، ساين يو الساين عباره عن النسبه المثلثيه، واليو عباره عن الزاوية بتاعتنا. اوكي. طيب مثلا لو عندنا التفاضل بتاع الساين، اول شيء هفاضل الزاوية بتاعتي، تفاضل اليو بشنو؟ بيو داش في تفاضل الساين. اوكي. ذا ديريفيتيف اوف دي باي دي اكس فور ساين يو ايكوالز يو داش كوساين يو. ذا فيرست ستيبس وي ديفرينشيت يو، ذا ديريفيتيف اوف يو ايكوالز يو داش، اند ذا ديريفيتيف اوف ساين ايكوالز كوساين. اوكي. Also we have d by dx for cosine u equals negative u dash times sine u, and d by dx tan u equals minus u dash negative u dash times sec square u. طيب معناها تفاضل الساين بشنو؟ بكوساين ساين u، حتكون u dash cosine u. التفاضل بتاع cosine u حتكون تفاضل اليو حيكون u dash، تفاضل الساين الكوساين حيكون شنو؟ سالب ساين. التفاضل بتاع التان معناها حافاضل الزاويه بتاعتي حتكون u dash sec square u وليس سالب sec square u. so معناها هنا في الحته دي عباره هتكون شنو يا شباب؟ تفاضل التان بسيك وليس هنا هتكون تفاضل التان بيساوي شنو؟ sec square u. sec square شنو؟ sec square u. اوكي. طيب هنشوف مع بعض. وبرضه كذلك السيك، تفاضل السيك عبارة عن شنو؟ سيك يو تان يو وليس سالب. اوكي. طيب تفاضل التان قلنا يو داش تفاضل الزاوية في تفاضل شنو؟ النسبة المثلثية. تفاضل اليو بشنو؟ بيو داش. تفاضل التان عبارة عن شنو؟ سيك سكوير يو. تفاضل الكوتان عبارة عن شنو؟ تفاضل الزاوية حتكون يو داش في تفاضل النسبة المثلثية حتكون ماينس كوسيك سكوير يو، and the derivative of sec equals يو داش سيك يو تان يو. تفاضل الكوسيك عبارة عن شنو؟ سالب يو داش كوسيك يو في كوتان يو. دي عبارة عن تفاضل الدوال المثلثية. طيب في أي دالة مثلثية أنا بفاضل شنو؟ بفاضل الزاوية في تفاضل شنو؟ النسبة المثلثية. طيب لو كان النسبة المثلثية في قوة فوق، معناها حتكون تفاضل القوة في تفاضل الزاوية في تفاضل النسبة المثلثية، أو باعتبار أنه تفاضل القوس في تفاضل مبدأ القوس. إن شاء الله هنجيو لاحقا مع بعض هنشوفه إن شاء الله. طيب ناخد بعض الأمثلة في الدوال المثلثية. find dy by dx for the following functions. جد تفاضل جد dy على dx بالنسبة للدوال شنو؟ التالية. أول دالة عبارة عن شنو؟ y equals 2 cosine x minus 3 sine x. طيب في الحالة يا شباب in this case we differentiate these functions. A two is constant. The derivative of cosine u cosine x. The first steps we differentiate x. The derivative of x equals 1 times the derivative of cosine x equals negative sine x. طيب يا شباب في الحالة دي أول شيء بفاضل شنو؟ بفاضل الزاوية حتكون تفاضل x بكم؟ بواحد. في اثنين حتكون طوالي شنو؟ اثنين. معناها في تفاضل الكوساين حتكون سالب ساين. so حتكون ال y dash or dy by dx equals minus 2 sin x minus 3 cosine x. why? because the derivative of sin x equals cosine x. ليه يا شباب؟ لأنه تفاضل الساين عبارة عن شنو؟ عبارة عن cosine x. طيب نمشي للمثال الثاني. لو عندنا y equals tan x square minus sec 2x. طيب هنا أول شيء أفاضل الاكس سكوير هتبقى شنو؟ 2x، ومع تفاضل التان هتبقى شنو؟ sec square x. طيب minus sec 2x، السيك 2x أول شيء أفاضل ال 2x هتكون 2، تفاضل السيك عبارة عن شنو؟ sec في tan. so this the derivative of these functions dy by dx equals we differentiate x square 2x
times x square 4x square minus the derivative of 2x equals 2 times the derivative of sec equals sec tan or sec 2x حتكون sec 2x مضروبة في tan 2x. Also we have y equals cot 4x. طيب كوتان 4x او كوتان 4x حفاضل ال 4x اول حتكون شنو؟ حتكون 4 في تفاضل الكوتان حتكون ماينس كوسيك تربيع. So الواي دي واي باي دي اكس بيساوي سالب 4 كوسيك سكوير ل 4 شنو؟ ل 4 اكس دي عبارة عن شنو؟ التفاضل بتاع شنو؟ الكوتان. طيب لحدينا شباب خلصنا الليكشر او المحاضرة بتاعتنا، دي الايميل بتاعتنا للمسالة بالنسبة لأي حاجة معينة ان شاء الله. السلام عليكم ورحمة الله وبركاته، الاشتراك في القناة وتفعيل الجرس والاشتراك في القناة ليصلكم الجديد.